السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی نال نال تہاکوں ݙسوں راجدھانی دا قصہ۔ جناب، راجدھانی دی کہانی دے وچ سب توں پہلے ڳالھ کروں، اڄ سینیٹ دا اجلاس تھیوݨے ہک عرصے دے بعد۔ ایں توں علاوہ اڄ کل معرکہ حق دے حوالے نال تقاریر تھیندے پن، میڈیا دے اتے وی زیادہ ٹائم اوہے گھندے پن۔ تہاکوں یاد ہوسی، پچھلے سال بھارت نے پاکستان دے اتے حملہ کیتا تے پاکستان منہ توڑ جواب ݙتا۔ بھارت دے طیارے سٹے ہن۔ حالی تک جیڑھا ہے، اوں ہزیمت دا سامݨا بھارت کریندا پئے۔ ہݨ ایران امریکہ جنگ والے پاسے تے کل ݙو اہم ترین بیان آئے ہن۔ ہک تاں اے بیان ہا کہ امریکہ نے آکھیا ہا کہ انہاں نے، صدر ٹرمپ نے ٹویٹ، ٹروتھ سوشل تے پوسٹ ماری، اے لکھیا ہا کہ پاکستان تے ݙوجھے ملکاں دی درخواست دے اتے اساں جیڑھا ساݙا پروجیکٹ فریڈم آ، اوکوں رکیندے پئے ہیں۔ پروجیکٹ فریڈم کیا ہا؟ او ہا سٹریٹ آف ہرمز دے وچ جیڑھے مختلف ملکاں دے جہاز موجود ہن، انہاں کوں لنگھاوݨا ہا۔ تے انہاں آکھیا بھی او فی الحال فریز کریندے پئے ہیں، کیونکہ پیش رفت تھیندی پئی ہے ایران نال ڳالھ مہاڑ دے وچ۔ تھی سڳدے کہیں معاہدے یا ڈیل تک پڄ ونڄوں۔ ایں ڳالھوں اساں فوری طور دے اتے طے کیتے ݙوہیں تھوکاں نے کہ اساں اے جیڑھا پروجیکٹ فریڈم ہے، کوں اساں پاز کریندے پئے ہیں، رکیندے پئے ہیں۔ البتہ ساݙی بلاکیڈ جیڑھی ہے، جیڑھا اتھاں محاصرہ ہے، او جاری رہسی۔ تے ݙیہدے ہیں۔ ول ہک بیان شام دا ولدا آیا۔ ولدا بیان وی ایہو ہا کہ ایران نال ڳالھ مہاڑ چلدی پئی ہے، اگر ڳالھ مہاڑ تھی ڳئی، ایران ساݙیاں شرطاں من گھدیاں تاں ٹھیک ہے، نہ تاں اساں ایران دے اتے حملہ کریسوں اور ایسا حملہ کریسوں جو ایران دی سوچ ہوسی۔ مطلب، انہاں نے ہک ول دھمکی ݙے ݙتی۔ کل دے بیانات دے بعد عالمی منڈی دے وچ تیل دیاں قیمتاں وی ڈٹھیاں ہن تے سٹاک مارکیٹاں دے وچ تیزی ہے۔ پاکستان سٹاک مارکیٹ وی کل تیزی ݙٹھی ڳئی ہے۔ کل توں 600، 700، 800 پوائنٹ the اضافہ ہا، تاں کل جیڑھا ہے کوئی 6500 پلس پوائنٹ دے اتے جیڑھا ہے مارکیٹ کلوز تھئی ہئی تے مارکیٹ 7000 توں ودھ پوائنٹ گین کیتے ہن۔ اے صورتحال ہے جناب۔ تے ہݨ ول ایں طرح دے بیانات سامݨے آندے پئن۔ اے صورتحال احوال بیانات دی۔ تے ہݨ کیا صورتحال بݨدی ہے؟ وچوں کل امریکی میڈیا نے ہک اے بیان وی ݙتا ہا کہ جناب 48 گھنٹے دے وچ کوئی پیش رفت تھی سڳدی ہے، کوئی ہک ون پیج جیڑھا معاہدہ ہے، او تھی سڳدے ݙوہاں ملکاں دے درمیان، تے اے 48 گھنٹے دے وچ پیش رفت تھیسی۔ ایندے جواب دے وچ ایران دے صدر نے وی ہک بیان ݙتا ہا۔ انہاں نے آکھیا کہ ایران جیڑھا ہے، او سوائے اللہ دے کہیں دے کولوں نہیں ݙردا، تے ایران کوں دھمکیاں شمکیاں کوئی نہ پیا ݙیوے، تے نہ ہی ایران کہیں دھمکیاں اچ آوݨ والا ملک ہے، تے نہ ہی او مرعوب تھیوݨ والا ملک ہے۔ ایران اپݨیاں جیڑھیاں شرطاں ہن، اپݨے جیڑھی عظمت ہے یا جو وی ہے، سٹریٹ آف ہرمز دا معاملہ ہا تے بھاویں مدعا ہا یورینیم افزودگی دا یا ایٹمی پروگرام دا، اوندے اتے ڳالھیں اڑیاں پھسیاں کھڑیاں ہن۔ صورتحال اے ہئی کہ اے ڳالھیں چلدیاں پیاں ہن کہ جی امریکہ آہدے کہ 5 سال واسطے جیڑھا ہے اساں بھل ویندے ہیں کہ انہیں کوں امریکہ ݙیندے ہیں۔ کہ 5 سال جیڑھا ہے افزودہ نہ کرے، ایران ایں ڳالھ تے منیندے تے ایران دا خیال ہے کہ بلکہ ایران آہدے 5 سال دے بعد اساں افزودہ کرسوں، 5 سال دی پابندی ٹھیک ہے، تے ایٹمی پروگرام دے اتے جیڑھا ساݙا پرامن مقاصد واسطے ہے۔ تے امریکہ آہدے نہیں، 20 سال جیڑھا ہے کم از کم پابندی ہووے ایران دے اتے کہ او یورینیم افزودگی دا جیڑھا